خب پویا جان، کجا رایی؟ برملا یک اینجا کمک کار دارم، ما رو انجام بدیم. خب. دیگه. چطوره؟ کار ما چطوره؟ بسیار عالی، خیلی خوب پیش مره، خیلی عالی. Thank you so much. وقتی نان شته. ما وقتی چای شته، مالی چای موری. تمامی رفته، یک مو منده. بکیم. فالوورای بابی سبسکرایب شی دیگه. I hope که یک نوروز خوب تیر کده باشی. یالا نان خورد، ما گفتم خیر بیا، ما تنایم. تنای نان مزه نمیده، گفتم مردیم پشایی بخوریم، صبح روزه. السلام علیکم دوستای خوب و نازنین، امیدوارم که جور و صحتمند باشین، در هر جای که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. با شما را خوش آمدید میگیم در چینل سعدیه پویا ولاگز. امروز هم کسته پاس روزی جمعه است دیگه، بخیر صبح شو کسته میمو داشتیم و دیگه ما صبح کسته پیش روز تمام صفایی داشتم. باز امیال گفتم ظرفا مرفا جور کده بیلم شیرینی میرینی را، تمام چیز را بور کدم، جور کدم ایشتم. دیگه یالم شاو شده دیگه، تقریبا 10، 11 بجه شاو استه. آمدم سن سوزی پالک، گفتم سوزی پالک را جور کنم صبح نموشن، از خاطر که این زیاد قیغ شک داره. گفتم صبح دیگه کار استه که جمع کنم. دیگه ما از گراج آمدم، سوزی رو اوردم، تاش ضعیف کدم، در خانه ایشتم، تقریبا 1 بجه شاو استه. دیگه اینجام که اوردم که می گوشتی کباب ره اخته کنم بیلم که دیگه که صبح دیگه کارا درم، تا اوار جمع نم سررستگی نمی‌تونم. دیگه یالم کسته پاش شده، 1 بجه شاو استه، باز زیاد خوب اخته موشه. همیشه کسته ما یک بیگاه پیش امی گوشتی کباب رو کسته، داشی رو کسته یک بیگاه پیش اخته منم، مثلا او 1 بجه شاو ترا 12 بجه شاو اخته نم تا صبح پاس روز را دیگه. دیگه یالم کسته ای تمام شی اخته کدم ایشتم، یعنی یالی بستیش رو می‌گیرم در یخچال میلم. دیگه سوزی هم خیلی کم منده دیگه، الان امو بخیر که پخته شنه دیگه، یک کمک آوش منده دیگه، امور که خشک کده از او بعد کسته باز مورم خواونم دیگه. پاش شده یالی، تقریبا از 2 تیر شده دیگه، خبر نیم چند بجه است. دا بر دو بود که یا 1:45 بود دیگه. ایرم کسته سوزی پخته شد، یال دانچی بند کده میلم، مورم خواونم دیگه. صبح بخیر پویا جان کار موره، از او بعد کسته دیگه امو ترم ما عادت ندارم، پویا جان کار موره دیگه خو نمونم. باز از او بعد گفتم سنی ده خو بال شونم، پیاز میاز قیله کنم، هم دیگه چیزایش که جور کنی استه اموار جور منم دیگه. یالم کسته 2 بجه شاو استه، 1:45 ما مورم خواونم دیگه که تا الان 4، 4:30 بجه کسته بال موشم، پویا جان موره. دیگه پویا جانم کار رفته که از او بعد ما خو نکدم دیگه، پیاز میاز پوست کدم، زردک مردک قیله کدم، آوردم ده گراج. دیگه اینجا باینجان را، ټماټر روس جوسر کدم بلده قرمه. دیگه پیازشم ما انداز کدم. یالم دیگه 12 بجه روز است دیگه، ما پاس سیر شروع کدم، گفتم خوب تازه بمنه بلده بیگاه. دیگه یالم کسته دیگ شدک بخیر، دیگه یالم دانچی ر بند نم، تایش گل نم. دیگه اینجام کسته درو زردک ره سرخ نم، پاش شده دیگه، پاس روز است، 5 بجه است. دیگه یالم کسته 7 بجه ما درو برنج ده دم انداز نم. اینمی آخری کارم استه دیگه، تمام چیز سلاد ملاد را جور کده ایشته، دیگه برنج ده دم انداز کده، از او بعد کسته دیگه مورم رایی موشم. دیگه اینجام کسته درو کاملا گفته که ریزه زن کاکای حامد جان گفت چیپس را ما جور نم، اینج پخته منم درو. دیگه ما دیگ ده دم ایشتم، یال مورم رایی موشم، کاملا کسته اینجی چیپس را پخته منه دیگه. نه، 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 رفت اینج تاشه شد. وقتی سلاد شده، سلاد کردنه دیگه. اینجا ظرفا مرفا جور ایشته. از خانه آوردی ده گراج. اینجی اونجا تمامی میشه، راه نمیشه بخی. امزی گراج نان می‌گیری بخی ما. کلوشار تو پس فاوت ده خوب شی. مایا. اره پویا جان شته چراغ جانم. مام دیگ میگ ره تمام را جور کدم دیگه، برنج ده دم ایشتم دیگه، کارایم تمام جمع شده. انتظار میمانه که بخیر بایه، میمنانیم دیگه که نانخوری شروع شنه بخیر. خب پویا جان، کجا رایی؟ بر مالا یک اینجا کمک کار دارم، ما را انجام بدیم. خب. دیگه. چطوره؟ کار ما چطوره؟ بسیار عالی، خیلی خوب پیش موره، خیلی عالی. Thank you so much. شما زحمت بدر کشیدین. Thank you. نه، جور باش دیگه. حال تمامی چیز است، مام که استه امروز روزه درم. یعنی حال بیشت که افطار موشه نموشه گاو ما و چی کنم. مام صبح تا بالی تا منده شدم که اینجا دیدیم که موشاو کس از براش نان مادری دیگه. اینج خو. سلام بابی. وعلیکم سلام خو جان، خوبی؟ دیگه سلام د فالوورای بابی، سبسکرایبرای شی دیگه. I hope که یک نوروز خوب تیر کده باشی، روزه خوش تیر کنید. آره، انشالله که روزه بخیر باشه. بابی اول روز روزه کده، مو صبا شروع دیگه. آره، ما وعده شی امروز بود، عجب تلترزو کد، گفت که بیش صبا بیرم. آره، صبا انشالله. آره، صبا بخیر. روزه اصلی صبا میگه تمامی نه. ایتو یخ شده که باش من جبون کاملا اینجا درو چیزا نه. نه، نه، برای نه، ما اوچینم. کاملا این شیشته درو دیگ نه. چپس پخته نه، ما کارای خو جمع دارم دیگه. اینی حال منده اصلی چپس. باش ما اینی تا بیگرم کاملا گپ بزنم. کاملا موبایل منی رو پرید. خیر. سلام. سلام بکای، خوبی؟ چطور؟ شکر، تو خوبی جان؟ جور بخیر؟ خوبی؟ شکر. شکر. سلام به تمام دوستایی که ما روش منه. دیگه امشب کسا بکن جا میمود را اینجا میمود را چپس پختنم. یه کار خلاص شده دیگه. کار خلاص شده، انتظار میمان باید. نه، بکن گرفتار شد دیگه. کاملا کسته کی ازن کاکا، ریزه ازن کاکای حامد جان استه. چای دم بده، افطاری مجر کده. یعنی وقت افطار از مشته ها، این تر غریبانه نان. کی می‌تره افطار نه؟ اسپیشل نان جور کده. ما افطار نمی‌دیگه. متل میمون که بایم بخیر. دگراچ. من جور شده دیگه، سرخ شده. متل میمونو ایتبال نمده. چی گوشت هم جور شده. وقتی نان خاتینو شده دیگه. وقتی نان شده. اون یک دونه است، ما وقتی نان شده دیگه، از مرتکو رفته است خاتینو. یا وقتی چای شده. لاله تو بیچم اصلا. زیر تاثیر افتی لاله جان؟ نه، ما رقمش نیم. یعنی بر نقشونی نه. چای شده بور. چای شده. آمین. بکای. آقای خرچ میگم برو برو، نموره این پر درم. من وقتی چای اشتمالی چای موری. تمامی رفته، یک مو منده. بکیم تازه ظرف خلاص شده. اینجی نان چای مخوری. نه، نه، یا بازی نه. کت مامای خود بال خو نکد، عدنان جان خواب ده. اینجام تازه ما نان جور نم، دالی مزه تازه رفت دیگه. دست خود کد حمید دیگه ترتیب به ها آشپزخانه ترتیب ده. اینجام ظرفا نشته منده، ما نان خورده بازیر میلم. گناهش که خوشته ما باید جمع کنم بخیش را. زیال بوری هردیم خنج خی حمید جان نان بخوری. اینیش ششته شد. تشکر آقای جان، زیاد زحمت کد. بیش ها باغیم. اینیش ششته شد. این بوری ما نان ببرم. حمید جانم نخورده، مام تازه نان گرفتم. چپس رم به لیزی انداختم که تا یک جای گرم کدم. دیگه حوصله شد نمنده که من قاب جدا جدا بگیرم. گفتم مرا کمکار قدر خورد. دیگه روزه می‌گیره. دیگه ما میالی اکرته اونه 1 بجه داد قده 1 منده اکرته پشوی خورده، از بعد کسته دیگه ظرفای خو جمع منم. بیا منده 1 ماه همی جان، همی دمو تیشو ره مینج بیل، ما همی بیل دای جای شور خوتونم. نه، نه، بیل. ایستی بنا از خود خو. بیگر نان بخور. بشنو کفگیر بیر. لالی مزه شته دک چای خورد، چاره بیکیم زه تمامی منده شتد. یا سیوا تازه ایل رفت خانه. من گفتم نان بخورم، از بعد ظرفا مرفا ره جمع کنم، موشی که ناشته منده. همی جانم مصروف بود، میمو قدر بود، نان خورده نتنستد. یعنی نموخورد، ما گفتم خیر بیا ما تنایم. تنای نان مزه نمده، گفتم مردیم پشوی بخوریم، صبح روزه. این بیگاه امو قدر خوب تیر شد که چقدر دیر باد بود که ما دوستای خو از نزدیک گوش کدوم. به خدای جمع نشده دی یک جای دیگه، یک جهان تشکر که بیخی شی خانه از ما آمدک تشریف آوردک. دیگه زیاد خوب تیر شد. خدا یک لحظه شیشتی، نقل کدی دیگه. می 2 سال دیگه 3 سال قرنطین بود، مو اصلا یت آمدرفت نمی‌تونستی دیگه. دیگه میشا بلدی از ما زیاد خوب تیر شد، به خدا دیدن شد دوستا، بیخی فامیلیا. دیگه تشکر یک جهان از امدان چی دیگه. یلم وقتی نان شده مو نان بخوری. امیدوارم که از این ویدیو نز ما خوش مونده باشد. دیگه اگر خوش مونده لطفا چینل سبسکرایب کن، لایک کن، کامنت های سازنده بدین. دیگه تا ویدیو بعدی قی شم خداحافظی نم. دیگه دیدار بخیر. دیگه وقت خوش، در هر جایی که باشین خوش و خوشحال باشین. دیگه یک جهان تشکر از تمام شما که ای قدر ما ره سپورت منین. دیگه هر قدر ما تشکری کنم از شما کم است دیگه. از راه دور دیگه ما یک تشکری می‌تونم از شما کنم که ما ره شما ای قدر قنج غم هستین، همیشه خورایم در اینستاگرام بلده مسیجای میدین، قنج غم گپ می‌زنین. دیگه تمام شم بسته شم در دلم جای درین، در دلم جای خاص رو درین تمام شم. دیگه الان مو نان بخوری، دیگه وقت خوش، در جای باشین، خوش خوشحال باشین. دیگه خداحافظ تا ویدیو بعدی. دیگه شب بخیر، خداحافظ.